مولانا اشرف علی تانوی رحمت اللہ علیہ یو کتاب دی تسهیل المواعظ اگر تسهیل المواعظ کے اگر یو واقعی لکھلے و یو ملا سبا دا جمعہ پا تقریر کے خلق و تواعظ نصیحت بکو پا خود بکی نیوزا لی دا بسم اللہ الرحمن الرحیم پا دائل لکھر کر بسم اللہ کے دا فیدہ دا دا فیدہ دا دا فیدہ دا ملا سب دخلین یو تکی ہوئے اللہ کوئی کسو بسم اللہ وی پا دی دریاب دی ورزیخ پی بین لم دی دا باندی دا خلق سادہ گانی او چی رشتیا خبری پا دی باندی و دا میرو پا دی خلقو کی دین لکھا مضبوط و پختائی یو باندی سی براتا جمعات تولار کی سینو کشتے لبے مانگی لبے پیسے ورکو اگر چی داوری دلستا جی خدای را سرخو کچی دم دیراتا ہو دا خو چی زمم کری لانا پی کشتے والا اخلی کی رازم کری یا نو چی دی طرف نسنگتا او دریاب تاو رسید بی بسم اللہ الرحمن الرحیم چو فکرے او پا دریاب ور روان شو او بالکل پی پوری وقت خپیم لم دن شو اس چی رازی بسم اللہ وی او پا دریاب را پوری ہو دی او چیزی بسم اللہ وی پا دریاب پوری ہو دی نیوزا لی در اخبر استاجی مولا سے بڑا دوڑے کو جمع سر بردی چی منزو شد دوال روان شو یہ در دریاب غال رو رسے در مولا سے ٹنگ بریکون راخ کر خود رے ام اختدی و تی استاجی ولی رازہ کرن وی کم خواہ وی زما کور خودی سین نپور غانا وی سبرو کچی کشتے را شکر بی کشتے بسنگ زو وی استاجی تا دم نو خولے بسم اللہ والا اگر دمو آیا رازہ پی منگ غر کے وی منگ غر کے استاجی تا خولے دا جمعہ پروز و قسم دی زو مغا سوے موزم رازم پی وی چپ شا تا زمون خولے ندی وی ما دی او سری ٹیلیفونو کوئی سو وزی پیغ اختا نو ما و تا وزی پاو خولا ما تا وی تا بیرالاو نوے او میں زبا سو تالا وزی پی وزا یو بم تیلیفون کی بل زبا بل سنو کم تاسو لبا وزی پی وزی میں ڈاکٹر چی تا دارو لیکن ڈاکٹر تاری چی تا دو چی دا بیرالا تو نخوری مریستی او دارو بدل ڈاکٹر خوری بیمار تی وزی پا بدل زبا ما زکر نتا میں ڈاکٹر دا تا دارو لیکن ورشا او پی سمدن آوالی او بیا و تا دارو پا میں سکی را چی ڈاکٹر سے تا بیرالا نخوری ما پا اگر سپیسکوپ بری دا مازی گارو وی یہ دا با دا ٹولو مریضانو دارو بزخورا بیختیو زنا جوڑا تیو دارو بزخورا ما تو یہ رجی زمان خواگا خلی ندی کنا او خدای پان با دی خل کلیمہ نا ہے دروس شریف پہ نا ہے کنا مسلمان نے نجیب ایمہ نو با دی پان پہ ہوا ہے کنا نا آقا ملاسے با توی زمان گا خلی ندی ام مقتدیم سم مقتدیم مخکشا گنی اس پان کو کلاس ترکنو ال دا پا ممبر یا اس سر پا جگڑا شو چی پا جگڑا شو آخر کہ اگا مقتدی و توی استاجی ارے گا زدن مخکی کے گا او دقا بسم اللہ ویم کزی ڈوب کلم مرازا او کزی ڈوب نکلم رازا یا رب بس اگوی خدای راستے دا اگا مقتدی خو بے مخکی نا بلدو بسم اللہ الرحمن الرحیم او چو فیکلے او نیخ پر آواز دے او استاجی دیگی راکا لاس دا استاجی لاسی ونے وان وی رازہ را پسے استاجی غریب پی را سلا سکے گئے وی ٹھنگے کیا پی گوارے گھر کے گئے مانا شرف علی سے دیکھے اوڑے رکھ کولے سبق بنتا وی لے دے او وی گوارا چے چا دم خولے دے عقیدہ کمزور ہے دے ٹیک نا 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 رکھ پی را پی را پی پی نشت لے چا چے زدکڑے دے دے آگا مضبوط او کلک یا کل دے پی نیگ روان دے روحانی اسباب دا میرا تا علاج و خواہ دیر خلق وہ جیزو خصورت فاتحہ پا مور چپ کم پا پلار چپ کم پا زوی چپ کم اخو نہ جوڑے گی ستاقیدہ کمزور ہے یقین مضبط نہ دے لین رسول اللہ مبارک فرمائی آیت القرصی کو آیا او چپ کا خدے بر عبادت قسم دکر دینا بہترین دم بلستا مسخوتان سملے آیت القرصی کو آیا چپ کا ستاقیدہ کور پیغمبر وی پیغمبر خبر کہ جیسو شک کئی خدمہ پا خیال مسلمان میں استاد کور با من اللہ فیاد استاب ہم دے گرڈ کے دے آیت القرصی ہوا ہے خودے بستے حفاظت کی چھے کم دے پورے رسے حفاظت پا دے کئی چھے رازے حفاظت پا دے کئی واپسی پورے بڑے حفاظت کی آیت القرصی ہوا ہے یقین لگ مضبوط اور ٹیٹ و ساتھ آ
دا د حضور پاک د خلی مبارک خبره ده او ان شاء الله د پیغمبر د خبره دا صادق المصدوق رښتونه ده او یقین غواړي بیره یقین نه کار نه کیږي.